وڏو آهيان گهوٽ ٿيڻ. اها دل دماغ مان ڳالهه ڪڍي ڇڏ ۽ تون منهنجي در تي ڄڃ وٺي ايندين ۽ ڪنوار وٺي ويندين. ريما، اها بڪواس اڄ ڪئي اٿئي، ٻيهر مون سان نه ڪجانء. ٻيهر مان اها بڪواس ڪئي نه ته تون ڇا ڪندين مون کي؟ منٺي مروڙي ڇڏيندوسانء، جيڪڏهن منهنجي شادي ۾ ڪو مسئلو ڪيئي ته. اڙي تنهنجي ڌيء سان ته شادي ڪونه ٿو ڪيان نه، جو هوش کڻي وڃايان اٿئي. مومل منهنجي ڌيء آ، مون پالي آ، مون پالي آ، سمجهه منهنجي ڌيء آ مون سان. ڌيء آ؟ اڙي تو جهڙي ڪميڻي کي مان چڱي طرح سڃاڻيان، جيڪو پنهنجي زال ۽ ڌيء جو سڄڻ نه ٿيو، اهو ساليء جو وري ڪهڙو سڄڻ ٿيندو؟ ڪن کولي ٻڌي ڇڏ ليما، مون مومل سان شاديء جو واعدو ڪيو آ. هاڻي جيڪڏهن اها شادي تون عزت سان ٿيڻ ڏيندين ۽ ڪا به شرارت نه ڪندين ته پوء مان به تنهنجي عزت ڪندس، پر جيڪڏهن ٿورڙي به شرارت ڪئي ته ٽنگون ٻانهون ڀڃي ڪمري ۾ اڇلائي ڇڏيندوسانء. وڏو آيو آ موسيٰ جي شادي ۾ شرارت ڪرڻ، ڪميڻو ڪنهن جاء جو. هي ته شروعات آ موسيٰ، اڃا ته فلم هلي ڪٿي آ، هي ته رڳو ٽيلر پيا ٿا هلن ٽيلر، خبر پوء پوندئي جڏهن پير ڪڍندوسانء، ڇو ته ليمو مٺو به آهي ته کٽو به آهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.